دروت و درہبات، منا شرف شاد۔ وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ گلیں چاروکاں، مروچی ما گپ جنیں بلوچی زبان ءِ ردوم و دیمروی ءِ بابت ءَ۔ بلے چہ وتی بنگپ ءَ پیسر ما گوں شما گوشگ لوٹیں، اگاں شما مئے چینل بلوچی پلیٹ فارم سبسکرائب نہ کتا، گڑا سبسکرائب بکنتی، پرچہ کہ ادا شمارا بلوچی زبان ءِ تاریخ و بنزہ ءِ بابت ءَ زانت و سرپدی رست۔ بلوچی زبان ءِ بابت ءَ کساس درستیں زبان زانت و زانتکار تپاکاں کہ بلوچی زبان، زبانانی ہند یورپی ٹولی ءِ ایرانی شاہ ءَ سیادی داری۔ ڈاکٹر نصیر دشتی وتی کتاب انیشینٹ ہسٹری آف the Baloch ءَ نبشتہ کاں کہ بلوچی زبان ءِ اصل رنگ و دروشم راجدپتر ءِ ہما وہد ءَ گیشتگ و دیما اتکگ ءَ کہ بلوچ بلاشگان ءَ نندوک بوتگاں۔ بلاشکی یا بالاشکی بالاشگان ءِ جہمنندانی زبان بوتا و بلوچی بلاشکی ءِ بدل بوتگیں گالبند انت۔ گمان ہمیش انت کہ اے بدلی ہما وہد ءَ اتک کہ کرمان و سیستان ءِ بلاشک بلوچ جوڑ بوتاں و چہ بلاشگان ءَ آہانی درآیگ یا لڈ و بار ءِ زمانگ ءَ آہانی زبان بلوچی ءِ نام دئیگ بوت۔ اے بابت ءَ دگہ زانتکارے ڈاکٹر گپور شاد وتی کتاب بلوچی زبان ءِ بندپتر و نبشتہ رہبند ءِ جیڑہ ءِ تہا نبشتہ کاں کہ بلوچی زبان ءِ بندپتری و بنزہی سیادی ایرانی ٹولی ءِ توامیں کوہنیں زبان، بزاں میدی، اوستائی، کوہنیں پارسی، پہلوی یا پارتی ءَ گوں وڑے نہ وڑے ءَ گندگ ءَ کئے۔ بلوچی زبان ءَ کار کنوکیں زانتکار و زبان زانت ہم بلوچی زبان ءِ بندپتر ءِ بابت ءَ جتا جتائیں لیکہاں بہر و بانگ انت۔ چریشاں لہتے بلوچی زبان ءِ بندپتری سیادی ءَ گوں کوہنیں پارسی ءَ کناں، چیزے مردم ایشی ءِ نزیکی ءَ گوں اوستہ ءَ جوڑینیت و چندے دگہ زانتکار ایشی ءِ بنزہ ءَ میدی زبان گوشاں۔ ڈاکٹر نصیر دشتی ءِ گوشگ انت کہ بلوچی گوں بازیں دگہ ایرانی زبانانی ہمدروشمے کہ چہ ایشی ءَ درابی یا کوہنیں اوستہ ءَ چہ کوہنیں پارسی ءَ گیشتر نزیک انت۔ بلوچی چہ فارسی ءَ کوہنتر درابی۔ دشتی ءِ گوشگ انت کہ بلوچی گوں سنسکرت ءَ سک باز نزیک انت۔ سک باز زگریں بلوچی لبز ماں سنسکرت ءَ کساس یکیں مانا ءَ کارمرز بنت۔ اوستا ءِ مذہبی وزبت و صفتانی اولی نبشتہیں دروشم، ویدک زبان ءِ بجنانی زبان ہمے گپ ءَ شری ءَ پدر کنت کہ ایران ءِ کوہنیں زبان گدروشیا، ہندوکش ءِ زرباری دمگ، باختر ءِ گوریچانی بہر و آریا ءِ جہمنندیں مردمانی مزنیں کساسے ءَ زبان بوتگاں۔ گوں ہند آریائی و اوستا ءِ زباناں بلوچی ءِ نزیکی ہزاراں سال کوہن انت۔ اے نزیکی ءِ سبب بگندے آہانی نزیک بوگ انت۔ بلوچ دریائے ہلمند ءِ کش و گوراں بوتگ انت۔ انچو کہ گوشگ بوتگ کہ بلوچی ہند ایرانی زبانانی ایرانی شاہ ءِ زبانے۔ بلوچ گوں ایرانی زبانانی گوریچانی زبانانی ٹولی ءَ ہوار انت کہ آہانی تہا ززاکی، گیلاکی، مازندرانی، تالسی و اوستک ہواراں۔ بلوچی زبان ءِ درجہ بندی گوں ہما زبان ءَ ہم یکے گوشگ بوتگ کہ آ گوریچان و زرباری روبرکتی زبانانی ٹولی ءَ ہواراں۔ ڈاکٹر واحد بزدار بلوچی زبان ءِ بنزہ ءِ بابت ءَ وتی کتاب بلوچی زبان تاریخ و ارتقاء ءِ تہا جتا جتائیں پولکارانی ہیال و لیکہ دیما آورتگاں۔ اے درگت ءَ آ نبشتہ کنت کہ گیریئرسن ءِ گوشگ انت کہ بلوچی چہ ایرانی زباناں جتائیں بستارے داری۔ کوہنیں فارسی ہخامنشی بادشاہانی سرکاری زبان بوتا و نوکیں فارسی چہ ہمائی ءَ در اتکا، بلوچی چہ آہی ءَ گیشتر کوہنیں زبانے و اوستائی چہ ہمیشی ءَ در اتکا۔ بلے لانگ وارتھ ڈیمز ءِ گوشگ انت کہ بلوچی رودرتکی ایرانی زبانانی شاہ ءِ زبانے، چہ بازیں معاملہاں اوستہ ءَ گیش کوہنیں فارسی ءَ نزیک انت۔ کرنل ای موکلر ءِ گوشگ انت کہ بلوچی آریائی زبانانی شاہ ءِ زبانے، پہلوی زبان ءِ گہار درابی، اے چہ کوہنیں فارسی ءَ در اتکا و مکران ءَ ردومی زرتا۔ ڈبلیو گائیگر گوں کرنل موکر ءَ ہم خیال انت و آئی ءِ گوشگ انت کہ بلوچی ایرانی کوہنیں زبانے، گوں پہلوی ءَ نزیک انت، بلے ایشی ءَ وتی جتائیں بستار برجاہ داشتا۔ سلیگ ہیریسن ءِ گوشگ انت کہ بلوچ کیسپین زر ءِ زرباری تیابا نندوک بوتگاں و بلوچی زبان نیامی دودمانانی بیگواہ بوتگیں زبانی ءَ در اتکا۔ دنیا ءِ چندے کوہنتریں زباناں یک زبانے۔ ہند یورپی زبانانی درجہ بندی ءَ بلوچی ایرانی ٹولی ءِ زبانے، گوں کردی زبان ءَ سک باز نزیک انت۔ پاکستانی زبان زانت خلیل صدیقی ءِ گوشگ انت کہ فونیم ءِ حساب ءَ بلوچی اوستائی و پہلوی زبان ءَ نزیک انت، چہ دری و فارسی زبان ءَ کوہنتر و پہلوی ہمزمانگیں زبانے۔ ایلفبائنا بلوچی زبان گوں کوہنیں ایرانی زبان، نیامی فارسی و پارتی زباناں گوں تواریخی حسابا دیم پہ دیم کتگ و گوشتہ کہ بلوچی چہ یک انچیں گاریں زبانیا در اتکہ کہ آئی ء جتائیں بستارے، اے میدی زبان بوت کن، پرچہ کہ بلوچی کردی سک نزیکاں۔ ایلفبائن ء گوشگ انت کہ بلوچی زبان ء سرا دو ایرانی شاہانی نیامی ایرانی، نیامی فارسی و پارتی ء اثر یک وڑا موجود انت۔ اے دوئیں زبانانی یکجا بوہگ ء دمگ کیسپین زر ء زرباری تیاب بوتگاں۔ ڈاکٹر نصیر نبشتہ کن کہ ٹیڈیسکو و ونڈفوہر وتی پولکاریا فارسی، کردی و بلوچی ء درمیانا باز نزیکیا تپاستا و اے گپ دیما آورتا کہ اے زبان وت ماں وتا سک نزیکاں، بلے آہاں چو ہم نشونداری کتا کہ بلوچی ء وتی یک معینیں بستارے و بازیں معاملہاں چہ اے زباناں جتا انت۔ بلوچی ء گوں فارسی و کردی ء نزیکیا مردم سرپد بوت کن، پرچا کہ اے دوئیں راجاں گوں بلوچ صداں سال نزیک بوتا۔ فارسی توانگریں سرکاری زبانے بوتا و اے فطری گپے کہ اے زبانانی اثر بلوچی ء سرا کپتا۔ چو ہم زانگ بوت کنت کہ بلوچی ء بندات ناں گوں پارتیا بوتا و ناں میانی فارسیا، بلے اے دوئیں زبانانی ہواریا بلوچی زبان ء لبزاں میدی زبان ء ہم دروریں بازیں لبز و گال ہست انت۔ بلوچی زبان ء بنزہ، ارتقا و دیمروی ء بابتا چہ اے درستیں زانتکار و زبان زانتانی گپ و ہیالانی دیما آرگا پد ما اے آسرا رستگیں کہ بلوچی زبان یک کوہنیں ایرانی زبانے، اے چہ ہند یورپی زبانانی ایرانی شاہا سیادی داری، بلے ایشی ء اصل بنزہ کجام زبان بوتگ، اے بابت انگتا بازیں پولکاری درکار انت۔ گوں ہمے گپاں منا شرف شادا بدیت اجازت۔ دیمترا پدا حاضر بئیں شمئے دیما گوں ہمے وڑیں بنگپیا۔ بلوچی plate form YouTube channel.